دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مڪتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس محترم مطهرا منورا في البيت الحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى ڪاف الورى مصباح الظلم جميل شمس في الامم صاحب الجود والڪرم والله عاصمه وجبريل خادمه والبراق مرڪبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصود والمقصود موجوده سيد المرسلين. خاتم النبيين شفيع المذنبين انيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين موب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وصلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا ومولا الثقلين ابي القاسم محمد ابن عبد الله آقا نور من نور الله يا ايها المشتاقون بنور جماله بلغ العلا بڪماله ڪشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه واله واصحابه وسلموا تسليما. جيڏو تنهنجو نانء يا الله جيڏو تنهنجو نانء آئون ٻاجهه به اوڏيان ئي منگان. ريء ٿنڀيين ريء ٿوڻيين تون ڇپر تون ڇانء آئون ڪڄاڙو ڪهان مولا توکي معلوم سڀ ڪان. يا الله يا رحمان يا رحيم يا ڪريم رب جل جلاله او منهنجا مولا جيڪا به هتي صلوات سڳوري پڙهي سي هن سڄي صلوات جو ثواب ذڪر جو ثواب قل شريفن جو ثواب درود و تاج جو ثواب اڄوڪي خير ۽ نياز جو ثواب بارگاهه رسالت ۾ تاجدار مدينه صلي الله عليه واٰله وسلم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسي. محبوب جي نوريء تارون ڏاڏو آدم ڏاڏي حوا کان وٺي امام زمانه مولا مهدي عليه السلام تائين ڪل نبين کي محبوب جي سچن اصحابن کي ڪربلا جي شهيدن کي ڪائنات جي سڀني ولي سڳورن کي ۽ محبوب جي نوري هٿارون جيڪي به ڪائنات جا ولي سڳورا انهن سڀني کي پيش ڪيوسي ۽ سائين عجيب علي ميتلو سائين کي ان جو ثواب پيش ڪيوسي بابي مولا بخش شيخ کي ان جو ثواب پيش ڪيوسي ۽ جيڪي به هن دعا ۾ ويٺا آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا لڏي ويا انهن سڀني کي صلوات جو ثواب پيش ڪيوسي. او مولا سڀني کي پياري آقا جو پاڙو ڪچهري ۽ غلامي نصيب فرما. او مولا اڄوڪو پرويز احمد شيخ سائين بادشاهه جو سائين گل حسن سائين شيخ صاحب جو خير، ايڊوڪيٽ مير محمد سائين جو خير، پير بخش سائين جو خير، علي گل سائين جو خير، هي نياز غلامي پنهنجي بارگاهه ۾ هي خير احد جبل جيڏو لکڻ قبول فرما. او مولا محمد آل محمد جو واسطو ٿي مولا تنهنجو وعدو ٿيل آ ته صلوات پڙهي دعا گهرو قبول ڪندومانء. مولا تنهنجو وعدو سچو آ، سچي محبوب مٺي محمد مصطفيٰ جي صدقي محمد. محمد ۽ ان جي آل جي صدقي، امام حسن حسين جي صدقي مولا پرويز احمد سائين کي، سائين جي سڀني ڀائرن کي قيامت تائين شاد و آباد فرماء. او مولا هنن جي روزگارين ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج عطا فرماء. هنن جي پوکن ۾، کجين ۾، ڪيلن ۾، مديني واري سائين جي صدقي غيبي ظاهري برڪتون عطا فرماء. سائين وارن جو ڀاء جيڪو پيرل سائين دبئي ويو آ، او مولا اهو تنهنجي امان پناهه ۾ آ، ان کي اتي روزي ۾ گنج عطا فرماء. سائين وارن جا ٻچڙا، امڙيون، نياڻيون قيامت تائين شاد و آباد فرماء. هنن جا سڄڻ سامهون ڪجان ۽ هنن جي دشمنن کي نست و نابود فرماء. او مولا! حاجي صاحب حاجن علي ميتلو سائين کي امام سجاد جي صدقي صحت ۽ خضري حياتي عطا فرماء. اسان جي جماعت جي نگران ارباب علي ميتلو سائين کي وڏي حياتي عطا فرماء. سائين جي ٻچڙن نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرماء. ڊاڪٽر رفاقت سولنگي سائين کي، سائين جي ابي امان کي، ڀائرن کي شاد و آباد فرماء. هن سائين وڏيري ڀنڊ سائين کي، بابي الله وڌائي سائين ڀنڊ کين جي ٻچڙن کي قيامت تائين شاد و آباد فرما. او ڪريم رب خالي هٿ نه موٽاء چادر زينب جو واسطو ٿئي اڄ اسان سڀني جي سليم فقير جي ۽ اسان سڀني جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن پوريون فرما. او مولا هر سني جي گهر هر شيعه جي گهر هر ولي جي درگاهه تي لک صلواتون ٿين اها دعا منهنجي قبول فرما. محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. اسان جي سنڌ ڌرتي اسان جي پاڪ ملڪ پاڪستان کي زميني آسماني آفتن کان پناهه عطا فرما. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره.